جنت ءِ خاک ہم عام خاکے نہ ایں، جنت ءِ خاک مسکیں۔ من اے چیزانا دیست و مشاہدہ کو۔ اے و بوتہ اے اندازہ۔ پدا نماز فرض و فرضیت و رکعتانی حساب و کتاب و تعداد تہا یک دگہ روایتے کہ عروہ بن زبیر رضی اللہ عنہ چہ وتی مہربان و مبارکیں مومنیں، بی بی عائشہ رضی اللہ عنہ و ہر مومنی ماتے، بلے حضرت زبیر رضی اللہ عنہ چک و اولادانی اے پیم ہم ماتیں کہ آیانی شیرزالیں ماتے گہاریں، بی بی اسماء بنت ابی بکر رضی اللہ عنہ۔ حضرت عروہ بن زبیر رضی اللہ عنہ فرمانے کہ چہ سیدتنا عائشہ رضی اللہ عنہا، چہ ام المؤمنین عائشہ رضی اللہ عنہا، کہ بی بی عائشہ فرمان کو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آ روایت و چیزی کہ ونت تو اشکتا تنتی، فرض الله الصلاة حين فرضها ركعتين ركعتين۔ اے دگہ یک وضاحتی بو نمازانی رنگ و ڈنگانی تہا۔ فرمانی کو کہ بنیادی نماز کہ فرض بوتتاں ہر وقت دو رکعت بوتاں پنچ، یعنی وہ پنچ نماز بوتاں و درجہ اش 50 بو، بلے پدا ایشانی رکعتانی تعداد، یعنی فرضیں رکعتانی، چون اے بغیر فرضاں اے دگہ رکعتاں کہ ما وانیں، فرضانی تہا شامل نہ۔ ہاں، آیانی ہما اہمیت اندازہ آنا پدا حیثیت داتا کہ واجب و مؤکدہ و فلان و فلان۔ فرضیں رکعت آ دگرا۔ فرمانے کو کہ ہر نمازی فرضیں رکعت دو اتاں۔ بلے پدا اللہ رب العزت پہ مسافرہ ہما دو دو کرت و پہ جہمنندہ سئیں نمازانی چار چار رکعت و باقی دوئیں نمازانی ہما حساب چہ سفر چہ جہمنندی۔ مغرب و فجر نماز، مغرب سے رکعت و فجر دو رکعت۔ فرض، اے فرضانی حساب، باقی سنت مؤکدہ آیانی حساب دیگری۔ فأقرت صلاة السفر وزيد في صلاة الحضر۔ ادا بی بی عائشہ رضی اللہ عنہا فرمانے مطابق مارا ہمیں نتیجہ رسی کہ سفر نماز ہما نمازیں کہ فرض بوتا ہما رنگ و شکل تہا کہ اولی برا، و جہمنندی حالت تہا دو رکعت دگہ گیشیں بر کنگ بوتگن، ظہر و عصر و عشاء۔